السلام علیکم، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل مہر اظہر۔ دوستو، ڳالھ اے ہے کہ اڄ میں ویندا پیاں اپݨے شہر، چھوٹے جیہے شہر ہے، مطلب جلال پور پیر آلا۔ اتھاں ویندا پیاں، کجھ کم ہے تے سفر دی تہاکوں انجوائے کریسوں۔ تے کینجھا شہر ہے، کجھ مطلب ہے ہوں شہر دے جگہ تے کجھ مطلب ہے رستے دی ویڈیو تہاݙے نال شیئر کریساں۔ اگر تساں حالی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، ساݙا چینل سبسکرائب کر گھنو تے ول کریندے۔ سلو رکھیا۔ اے ہے ساݙے مطلب ہے لنگیں دی دکان تے عیدگاہ کراس کیتی ویندوں۔ اے ہے سئیں پہلوان آلی قبر، مطلب پہلوان شریف مشہور جگہ ہے۔ اتھاں دربار ہے ہوں شہزادی پہلوان فقیر، مسافر آلی قبر وی آہدن۔ اے آ ڳیا سئیں شہر خان بلا۔ اے خان بلا شہر ہے، جلال پور توں 12 کلومیٹر مطلب ہے اور ہے پچھتے ہے۔ سندیلہ، بستی سندیلہ۔ تے اڳوں تے جلال پور دیاں ویڈیو نہیں بݨا سڳیا، میکوں کم ہے کوئی، ٹھیک ہے۔ جلال پور دا مین چوک ہے ایہو سامݨے والا۔